لام زما صبي لما بنام يوا على ذكى القرآن كوا تيا يام نبا ريهم بتنغو مزوج وين نام هم أن تيا حلال هي يلقم نكون ري حلال هي يلقم دي وين حلال نكون لا رتوم فوسي تار نو كارما أنان دي لينيردو لا ري الزكارم لينيردو تارا سويتان يام ب تبي ما في لقمة حديث ونبي أما عليه الصلاة والسلام توصي يا خولة الأنصارية عندي حديث تي نبي أما عليه الصلاة والسلام لم تنبيا أن فور ونام أرزة كبو بلا أرزة كان ونام أرزة واتوهم من مال الله الذي أعطاكم قرآن ديك أرزة كان فون ون نمولك أرزة كان شو بيا ون تي ون ونام يوان ديك أرنم نبنو تي أرنب فور ونام أرزة كبو غتي فاين حقي أي نبن ديت أرزة غصب غتي فاين حقي بطر حقي فوني يا زولم بيدو تبام دمبا أربوهم بينب أركيوم داري حديثة تبو نبي أما عليه الصلاة والسلام يلم أنيمنين هم بولسني حرام ينكانا أباكير أرزاني بوغم سومنين ينكانا حديثة تبو نبي أما عليه الصلاة والسلام يلم تربان تي ليغدايا أيابم هنوم أدم بيون لفسان دي ليغدا تيا حكي فوكارا طول رمبو أو كزوية أو كفاية فوكا إسكورو كنباية فمين أتوما مين نادر بانغمبو بيبان توا كاتكان وينام نين دلا بارك تايسون النفو لا اما نين غان دير ارزكتيكا سولومي اكاتار حقي يا نيم بوكور نينغا يا بان نينغا يا رو نينغا يا يام يين نبا تاري نبا ارزغا تي باين حقي ني سو بها وني هنديتي لا فان انتيغي اما انا ونام بنين ارزكا بارك باتا وازام توتو ونام ياكدا بارك ام باسا درسا ووتو يا فوم مبيه يا لهلاما بان تيند هان ديت نبا ارزيرسي تي باتوني حقي تي انويردو لازام سوري لا يام ظلم سوري بيسو بان تا بيلما منغا اني حالكري لا بو فيم كيل مون كوين منغا لا يي سبب نان تاك نون كون بو تو تو رون كوين منغا لا كوين بورن دامبا ان يا كامبا لا يانسي بالا وينغا وين كي زو تارا شوم وين كي زو تارا وين تا تين دو تو كون تافو كام نه يانس فاجي كيب وين كي سو سبب alebre yi sababan gidfo to doar kariyere ne na net handi tara patun kazin koton ta kosuwar yere ne tara ma gidar da kosuwar ta wani fariyere ne ya wato wani bala ne woni fa watan dit arze ka han faso in ya haram arze ka men ayi ta sababan kuima hinga ta hinga patun tun wanna hinga patan yin wiskon ninga hanan tun wani la yoro yoro sun wanki so soron kwen handi harama ti pidpora apale geti ki wanna ya yeli yob sakda ne tente sakdane ram sakdane yel wana fa sakdane ta yinga on pidene haram ya woto on bara to on dit arze ti payi solo payi haqi ayi ta sababan takbah be dun ko adam biiga la yi sababan tak yo nongo on ko adam biiga la yi sabab ti fo yik alku yom ya nugzar so dan sa mi kam ti woto ne do won fa han ta limongo la zet wonni la mitana ya ha wonna am tori be ro alku yom dare be moro ta watanan di bi ya ribni han sakde ya ribni han ya halal ne ilam tin nabiy ama alayhi salatu wassalam waqtu sahabo sara yime tafsir han yibe onan ke tenga yime bori tlanwa la para han da sida am ko to la no wende to to mbo halal wali lo ton la harato mbo haram na wali lo ton ye te ton to ma na subunni duni koma la pato ma na subunni al kiyom bu kumay dan ge bi mo ngahanta al kadani dan wana li lodo halali la zaran harab ya yam li hilam zama wusraton tengarun nun e bolok ko to tori ya basi la kum hi kun ling dum wan to on yida rasamma no fuhum wet be fajil kep hina wume rasang ha man kalam ti kun ling dum la ba sabab dan wa fajil kep aratam ti fana taba an wusu wannan kuso te wannan zek bolok am bahab la wusu tubu la wusu istighfar mon ko la rusu ne sara mon o la lebe hakira ma haki ti wa fagil kepi ya sababa ra mabhu wil gafra ma poka ti baro ha wa usu ten poka miti ngaram tuno kenar bamba te wonna am zek da bologa mbahba dan bologa akeng ngame ya usu za bebe ba bebe kuling dum bebe wa fa ranam ton men sinna da panga ana wonna am kusu la yabne wonni la ner fa yi sa han tarbu min ngon ko la man istighfar damma ti da yabne wonnam wonnam da ta yim sa wa tan yabat labli bahdo men ngi digde ye wonnam nen wona zek ba logam bahdo wona zek fitun ko bato to rum bahdo an so ro la han bel fa wona zek bahdo wona galo burkina faso la fi wona zek ba sa bah burkina faso wona zek zaba bah burkina faso
ona reka gurma gutenga ona gutenga torse ona gutenga nimbido ona kokotenga arzeka kota wanna mon kot mona ba ona songa ne zama ko kolgo ona kelum pa hab dola ona pa hab ziri kota wanna mon koten nanam sa ona songa ba anetenga zabu ona songa top tonre fa tenga lebse Burkina Faso solo mpoka ona manam sel songo e dina to da mar kota wanna mon kotoba ona songa ne lislam zabu ona songa ne tumo tum nan tum ti dina ken tore limam kasanga ona gumto wala fi wa mikil la fi ona kelum pa habi la fi kota wanna am te yabba da ma ona tipe ona ko la fi hayab ki di bar kota wanna ona yabba ona yolusba ton mena ke duni porzu ona wamba fa ba hanere ala sallu wa sallimu rahimakumullah ala sayyidil anam وقال امركم ربكم بذلك فقال ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك على عبدك ورسولك محمد ابن عبد الله البشير النذير والسراج المنير ود اللهم عن الخلفاء الاربعه الراشدين ابي بكر وعمر وعثمان وعلي وعلى ازواجه امهات المؤمنين وعن الصحابة أجمعين والتابعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين اللهم أعز الإسلام والمسلمين وأذل الشرك والمشركين ودمر أعداء الدين وانصر من نصر الدين واخذل من خذل المسلمين اللهم ألف بين قلوب المسلمين واجمع كلمتهم على الهدى والتقى واهدهم سبل السلام اللهم عليك بأعداء الإسلام نجعلك في نهورهم ونعوذ بك من شرورهم اللهم اجعل بلدنا هذا آمنا مطمئنا سخاء رخاء وسائر بلاد المسلمين اللهم أصلح أئمتنا وولاة أمورنا واجعل اللهم ولايتنا في من خافك واتقاك اللهم انصر عبادك المؤمنين في كل زمان ومكان وانصر إخواننا المستضعفين في فلسطين اللهم انصر إخواننا المستضعفين في فلسطين اللهم كن لهم وليا ونصيرا ومعينا اللهم أجل لهم الفرج والنصر يا قوي يا عزيز اللهم أنقذ المسجد الأقصى من الصهاينة المغتصبين الذين تقوا في البلاد فأكثروا فيها الفساد اللهم عليك بهم شتت شملهم وفرق جمعهم واجعل الدائرة عليهم يا قوي يا عزيز اللهم أصلح لنا ديننا الذي هو عصمة أمرنا وأصلح لنا دنيانا التي فيها معاشنا وأصلح لنا آخرتنا التي إليها مآلنا واجعل الحياة زيادة لنا في كل خير والموت راحة لنا من كل شر اللهم آت نفوسنا تقواها وزكها أنت خير من زكاها أنت وليها مولاها اللهم إنا نعوذ بك من زوال نعمتك وتهول عافيتك وفجاءة نقمتك وجميع سخطك اللهم ارفع عنا الغلا والوبا والربا والزنا وسوء الفتن ما ظهر منها وما بطن اللهم اشف مرضانا وارحم موتانا وبلغنا فيما يرضيك آمالنا واختم بالباقيات الصالحات أعمالنا ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.